اے سئیں ساݙا لالا موٹا برانڈ، موٹا تاں کائنی رہیا ہݨ، ہݨ چھوٹا تھیندا آندے ہولے ہولے۔ لالا موٹا برانڈ ساݙا سئیں انٹر تھی ڳئے ساݙے بھاݨے چ۔ اے پتہ نہیں کیا ݙیکھݨ آندے، کوئی چوری ݙیکھݨ آندے ساݙی بھاݨے دے وچ۔ پچھلی واری ساݙے کول رات کوں آئے۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہوݨا چاہیدا میں رو بھائی کول آ ڳیا ہیں ٹائم۔ تے رو صاحب دے بھاݨے چ اڳے اکثر رات کوں آنا میں۔ اڄ میں ایں واسطے ݙینہہ دا آیا تے او جیڑھی کٹی ڄمی ہئی تے مبارکباد ݙتی تے رس گلے تے گلاب جامن۔ کٹی کھڑی ہے اتھائیں، گلاب جامن۔ کٹی اتھائیں کھڑی ہے، اڄ میں ݙینہہ دا آیا کٹی ݙیکھاں۔ لوک آہدن کٹی۔ کٹی۔ تے کٹی رو دی ڄمی ہے یا ہک ٻئے اساں ہݨ ملاقات کریسوں یوٹیوبر کولوں۔ او آپ تے نہیں آندے سکرین وچ۔ اے آئے کھڑے ہن سائیں۔ اے سر ساݙے توں ٻہوں دور وچوں آئن۔ ایݙے سورج پوندا پئے، ݙتھے ہو۔ اچھا، آؤ سائیں، ݙسو۔ ہݨ آہدن دھپ پوندی ہے، لوک آہدن ساکوں دھپ لڳ ڳئی، نہ پتہ نہیں کیڑھی دھپ لڳی ہݨ۔ جی اللہ اللہ، طبیعت سے ٹھیک؟ کیویں سفر رہیا تہاݙا؟ الحمدللہ، اللہ پاک دے کرم نال بڑا بہترین سفر رہیا ہے۔ اچھا۔ تساں اپݨا حال ݙسو۔ کوئی تنگی سنگی تے نہیں تھئی؟ اصل بارش آئی ہے ساݙے کول۔ بھئی میں تھوڑی سلیپنگ تھی۔ تہاݙے کول نہیں۔ تے کیویں ملاقات کیویں تھیندی پئی بھی تہاݙی اڄ؟ جی؟ اڄ کیڑھے موضوع تے ملاقات تھیندی پئی ہے وے کیا؟ اللہ، یوٹیوبر ساݙے کول ٹر ڳئے ہن سب ملݨ واسطے۔ پہلے اساں ڳئے ہیں لاڑ اݙے تے۔ اچھا۔ تے ول اساں ٹائم کیتا نے اڄ۔ اے تہاݙا چینل کیڑھا ہے بھائی جان؟ تو اے تے ݙسو پہلے۔ رو بھائی۔ رو بھائی؟ جی ہاں۔ اچھا، رو کئی رو؟ کلا رو بھائی۔ اچھا، تے تہاݙا سائیں چینل؟ سر، پہلے ساݙا چینل ہے لائل منڈا ولاگ دے ناں توں، تے انہاں ہݨ اپگریڈیشن کیتی ہے تے او ہݨ بݨا سے Islamic wines. Islamic wines. Islamic wines. اوندے تے ہݨ اساں جیڑھا ہے نا، زیادہ تر اساں پینے ہوندے ہیں، اوندے وچ وظائف بیان، جیڑھے قیمتی احادیث وغیرہ ہوندے ہن، انہاں دے بارے اساں ویڈیوز پینے ہیں تے لوکاں کوں جیڑھا ہے نا، نیک نیت نال نیک چیزاں ݙکھینے ہیں تاکہ انہاں کوں کوئی عقل آوے، کوئی اسلامی لائن تے آون۔ ہاں، اے تاں ڳالھ ایویں عوام کہ لالا آہدا تے ٹھیک پئے۔ تے اساں، ساݙا کم ہے صرف ولاگنگ دا، اساں لوکاں کوں نویں توں نویں ولاگ ݙکھینے ہیں۔ جتھاں کوئی نویں خوشخبری ہوندی ہے، کوئی نویں کوئی ایہو جہا واقعہ تھیندے، اساں او ݙکھاوݨ واسطے حاضر تھی ویندے ہیں۔ نویں نویں چیزاں۔ جی ہاں، جی ہاں۔ اڄ تہاکوں پتہ لڳے بھی اساں ہک نویں یوٹیوبر کول آ ڳئے ہیں، جیڑھا اسلام دے ذریعے کم پیا کریندے، اسلام واسطے بھی لوکاں کوں پتہ لڳے بھی ایں راہ تے بھی ٹرو۔ اچھا۔ جی ہاں۔ اڄ کل دے مسلمان ہیں نا، ناں دے مسلمان ہیں۔ اڄ کل کئی بلو پچھ گھنو، لالے جی فلاݨی حدیث ہے، او کی ہے؟ او کہیں کوں نہیں پتہ ہوندی۔ ٹھیک ہو ڳیا۔ چلو سائیں، تشریف دا ٹوکرا رکھو۔ اللہ ہاں، تے او منجی اپݨی سدھی کرو سائیں۔ منجی ساݙی پٹھی تھئی کھڑی ہے۔ یار، او ساݙی ڳالھ۔ اے سر آپ لوگ جا رہے ہیں۔ ایکوں چا کے او اتھاں گھن چلو لالا۔ پکڑ کے سدھی کرو، اے پٹھی تھئی کھڑی ہے۔ اے پٹھی تھئی کھڑی ہے۔ لالا، اے مہماناں کول اساں نا۔ ارے پٹھے سدھے دا کوئی مسئلہ نہیں ہوندا، کم دب کے رکھو۔ نہیں، او نظامی کیا دے، ہتھ طاقت ہے۔ ارے بھائی جان، آپ مہمان ہے، چاؤ۔ چاؤ۔ ہݨ سدھی کرو، اے تشریف دا ٹوکرا کوئی کو۔ ایں والا؟ ہاں، ایں ولاؤ، ولاؤ۔ جے مرضی ولاؤ، ولاؤ صحیح۔ او ٻالاں والا کم تے کائنی پیا ہتھ ݙیوݨا۔ ہیں؟ ٻالاں والا کم تے نہ، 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 ٻالاں والا کم نہیں۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، تہاݙے ڈھانڈے آج ماشاءاللہ۔ او ساݙا یار کتھاں ہے؟ یار، ٻالاں گھنݨ ڳیا ودے۔ ہاں، اکرم ڳیا ودے؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دوستو، ساݙے تساں چینل کوں وی مینشن کریسو۔ تے ہک جیڑھا ٻیا یوٹیوب تہاکوں ملویندے کھڑے ہیں، بھݨینجا ہے ساݙا، وارث علی۔ تے اوندا چینل پہلے تاں آویندا ہی، ہݨ اوکھا ناں رکھ ݙتے، اسلامک وائنس۔ تو اے ساکوں نہیں آندا۔ مینشن نہیں کروسو، ایں کوں ونڄ کے یعنی کہ سبسکرائب کروسو تساں ایں چینل کوں وی۔ اے ساݙا پتر تہاکوں ݙکھیندے کھڑے، اڄ گنجا تھیا کھڑے۔ او جیندی تصویر لا رکھی ٹک ٹاک تے۔ ہاں، تے باقی جیڑھا اساں ہک کٹا گھن آئے ہیں، ہک وچھی، جیڑھی وچھی کھڑی ہے نا، او رس گلے تھئی کھڑن وچھی دے۔ او تاں ول پتہ نہیں کݙݨ والا۔ او وچھی تہاکوں ݙکھیندے، سب توں پہلے وچھی ݙکھیندے لالا۔ ݙکھاؤں؟ چلو، ہاں، وچھی ݙکھاؤ پہلے۔ وچھی۔ دوستو، تہاکوں پتہ ہے جیڑھی کٹی دے رس گلے تے گلاب جامن دے بوتلاں چلدیاں پیاں نے، او اے کٹی ہے۔ اے ݙیکھو نسل ہی ماشاءاللہ بڑی پیاری نسل ہے۔ ݙیہدے پئے وے۔ اچھی ہے، نسل تاں اچھی ہے۔ راؤ صاحب دی ڳاں نے جیڑھی کٹی ݙتی ہے، بڑی اچھی نسل ہے۔ راؤ صاحب، ہاں جی۔ نسل تاں اچھی ہے۔ نسل بہترین ہے ماشاءاللہ۔ ہاں۔ ماشاءاللہ لکھ ݙیوائے کمنٹ وچ۔ ہاں، ہاں۔ جیڑھا بندہ، ہاں، بیڈ کمنٹ نہیں کرݨا، ماشاءاللہ کمنٹ وچ لکھ ݙیو۔ ساݙے جتنے وی یار دوست سبسکرائبر ساݙے نال جڑے ودے ہن، اے ساݙا ہک بچہ کھڑے، کتے ہا تیار کریندے پئے ہیں۔ اے کیڑھی شے واسطے؟ اے ایویں تیار کر گھنسوں، ویچ گھنسوں کوئی۔ تے او جیڑھا اساں منڈی چ ہوں ݙیہاڑ اساں ولاگ چڑھائے۔ اوہو، اچھا، اے شے ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، اے وی تاں سوہݨا ہے۔ کٹا دوستو، اساں تیار کریندے پئے، منڈی چ گھن آیا اساں۔ اچھا، اوں جیڑھے پتہ لڳدا ہے کمزور ہے۔ جی ہاں، اے ہݨ اے جٹاں دے بوہے تے آیا کھڑا سائیں۔ اے جٹاں دے بوہے تے آیا کھڑے۔ اچھا۔ ایں ٹائم ہک ݙو مہینہ بعد تہاکوں ݙکھیسوں انشاءاللہ، اے اپݨی اصلی حالت وچ آیا کھڑا ہوسی۔ واہ بھائی واہ۔ جی ہاں۔ اے ہݨ ݙیکھو۔ اے سارا ݙیکھ۔ رانا صاحب چیک کرو، کیویں کٹا؟ ݙاند، ݙاند۔ اے ݙاند نسل ہے سائیں۔ نسل، ایندیاں لتاں وݙیاں نہیں؟ ہاں۔ اے ریڑھی دے ݙاند ہے۔ ہیں؟ ریڑھی دے ݙاند ہے، ریڑھی دے۔ ریڑھی دے ݙاند ہے۔ ہاں، یا۔ تہاکوں شوق ہے ݙنگراں دا؟ ہاں۔ ہیں؟ انہاں دا شوق تاں ہے خاندان۔ راؤ صاحب کݙاں ول تہاݙے دیرے داری تے ساکوں گھن آسی، نصیب ہوسی۔ سر پہلے ہئی، اللہ تعالیٰ نے ݙتی ہے، لیکن او ول گھر دے بزرگ جیویں ختم تھیندن نا، ہاں، اے چلدے ہوندے بزرگاں نال۔ ہاں، ہاں۔ بزرگ ختم تھی ونڄن نا، انہاں چیزاں پچھوں کوئی نہیں رکھیندا۔ اڄ کل دی نیو جنریشن جیڑھی ہے نا، انہاں چیزاں کوں ٻہوں گھٹ قدر ݙیندی ہے۔ اچھا۔ ہاں۔ کیونکہ میرا جیڑھی رہائش ہے نا، او ہے شہرداری ہے۔ شہرداری جے کیڑھا شہر ہے اپݨا؟ میرا شہر ہے سر خان گڑھ۔ خان گڑھ۔ ضلع مظفر گڑھ دے نال تھیندے بالکل۔ اے سر، تہاکوں پتہ ہوݨا چاہیدا ہے، مظفر گڑھ شہر تہاکوں سݨا، ݙٹھا ہی ہوسی، سݨا ہی ہوسی، تے تہاکوں مظفر گڑھ سݙیندے ہوندے سر۔ اچھا۔ تے ضلع مظفر گڑھ 17 کلومیٹر اڳوں ہے خان گڑھ شہر۔ اچھا۔ او شہر ٻہوں، اصل تے ہے او قصبہ۔ ٹھیک ہے نا، یعنی کہ شہر گھٹ ہے، قصبہ ہے۔ اچھا۔ تے ہݨ یعنی کہ اللہ خیر کریسی انشاءاللہ اونکوں شہر دے ناں توں زیادہ مشہور ہے خان گڑھ شہر۔ خان گڑھ شہر۔ تے ݙیہدے پیو سو راؤ صاحب تے ݙنگر شنگر ماشاءاللہ۔ چھاں والا تاں میں کہ اتھاں وی آئی پی ماحول ہے، ٹرپین سپین لڳی ہوئی ہے، کوئی مسئلہ مسائل کائنی اتھاں کنے۔ تے ٹریکٹر وی کھڑی ہے، میں کہ جٹاکا کم ہے اتھاں کنے، کوئی ٹینشن کائنی تھیندی۔ تے خان گڑھ توں بھائی ہوئی آئے ہوئے ہن، اڄ ساݙے نال ملاقات کیتی نے، بڑی خوشی تھئی ہے۔ تے ول وی ساݙے ولاگ دے نال جڑے رہسو۔ ٻیا لالا۔ ٹھیک ہے لالا، ساکوں ہݨ ݙیسو۔ دوستو، ݙیکھو، راؤ صاحب ہݨ کمبدے آندن، خیر ہووے۔ وزن زیادہ ہے نا لالا۔ اے مٹی زیادہ ہے۔ اے رشوت جیڑھی تساں ݙیندے کھڑے وے نا۔ اے جتنی بھاری رشوت ہے نا، اتنے بھارا کم ہی گھنے۔ او یار، پتہ ہے کیا؟ رشوت تساں ݙیو، ٹھیک ہے؟ تے ایویں نہ ݙیو نا، جیویں کہ تساں ݙیندے کھڑے وے، ہتھ کمبا کمبا کے۔ دوستاں کوں چیک کرا ݙے سائیں۔ اے دوستو، ݙیکھو، راؤ صاحب ہوری اڄ چکن پلاؤ ہے سائیں۔ ماشاءاللہ۔ چکن پلاؤ ہے، ساݙا چکن پلاؤ ہے، اے ساݙا رائتہ ہے۔ اچھا جی۔ جی ہاں۔ ایویں سمجھو جیڑھا بھائی خان گڑھ توں جیڑھا مہمان آیا نا ساݙا، تے اوندی خدمت ایویں تھیندی پئی ہے، میں کہ تہاکوں پتہ ہوݨا چاہیدا ہے ٻیا کیا۔ آؤ دوستو، آؤ لالا، آؤ، ٻہہ جاؤ۔ اے ݙٹھے وے، اے ہݨ فل تیاری ہے۔ بݨا، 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 بݨا۔ آہدے ہوندن کہ جیویں کھاݨا اڳوں آوے نا، ول انتظار نہیں کریندا ہوندا، ول ٻہہ ونڄیندا ہوندا۔ او کہ ہݨ ٻہندے پئے ہیں اساں۔ جی ہاں، تساں رشوت ݙے گھنو، کوئی مسئلہ کائنی، اساں بعد وچ آ۔ ساݙا چکن پلاؤ۔ اچھا۔ جی ہاں۔ اے تاں زیادتی کیتی کھڑے وے ہیں۔ ہاں، اے شادی۔ چکن پلاؤ نال۔ اچھا۔ تہاݙی پالے ماں؟ ہاں، ہاں۔ لے، رشوت ݙیوݨی تے ول پچھ پچھ کے ݙیوݨی۔ اچھا۔ اے رشوت والا کم کائنی ساݙے کول۔ ویڈیو بݨاوݨا ہے۔ ہیں؟ اے لوکاں دے کیمرے مین ہن، مر ڳئے۔ اچھا۔ او اللہ نہ کرے۔ او ٹر ڳئے، چلے ڳئے۔ ہن زندہ۔ ہن جے مر ڳئے نو۔ آؤ سائیں، تہاݙی پلیٹ تہاݙی بھر چھوڑی اساں، اے ݙیکھو۔ ہاں، تے آکھو اساں کوں حالی گرم گرم ہے۔ حالی گرم۔ کھاؤ، آؤ، بسم اللہ۔ ٹھیک ہو گیا دوستو، راؤ بھائی کوں نہیں تساں بھولݨا۔ تے ہیں چینل کوں ونڄ کے تساں سبسکرائب کرݨے، لائک کرݨے تے کمنٹ کرݨے تے اے ݙساوݨے ساݙی ویڈیو تہاکوں کیہو جیہا لڳے، اور چکن پلاؤ ساݙا کیہو جیہا لڳے، اے ݙساوݨے تساں لازمی۔ ٹھیک ہو گیا؟ بالکل ضرور ݙسیسوں۔ تساں ساݙا چینل بالکل نہیں بھولݨا، راؤ بھائی ولاگ توں مشہور ہے۔ آؤ، ٻہو۔